جی ناظرین، احمد پور شرقیہ پرجاݨی سردار احمد خان دے ناں دے اتے آباد تھیا اور اوں شہر کوں وساوݨ والے خود احمد خان ہن پئے، اور اے 1748 دے وچ ساکوں تاریخ دے مختلف اوراق اچ اے ڳالھ ملدی ہے۔ مورخین ݙسیندن کہ احمد خان نے اے شہر آباد کیتا ہئی اور اے شہر ہک دفعہ سیلاب دی وجہ کولوں صفحۂ ہستی توں وی مٹ ڳیا ہئی اور جیندے بعد ایکوں نویں شکل اچ اتھاں بݨایا ڳیا ہئی۔ اور اے دلچسپ ڳالھ ہے پئی کہ عباسی فیملی ٻہوں بعد اچ آندی پئی ہے، لیکن اوں کن پہلے جیڑھے احمد خان پرجاݨی ہن پئے، اتھوں دے سردار ہن پئے، او ہن پئے۔ اور عباسی فیملی اے محسوس کیتا کہ اگر انہاں نے اتھاں اپݨی ریاست بݨاوݨی ہے یا اوکوں مضبوط رکھݨا ہے یا اوکوں وسعت ݙیوݨی ہے، تاں سردار احمد خان پرجاݨی نال معاملات کوں ٹھیک کرݨا ہوسی اور انہاں معاملات کوں ٹھیک کرݨ دے نتیجے دے وچ وی نواب بہاول خان ثانی دا جیڑھا رشتہ ہئی پیا، او مہابت خان ہن پئے، جیڑھے کہ احمد خان پرجاݨی دے بھرا ہن پئے، انہاں دی دھی نال رشتہ تھیا اور جہیز دے وچ جیڑھا ہئی پیا، اوں فیملی نے، پرجاݨی فیملی نے نواب فیملی کوں گفٹ کیتیاں کجھ چیزاں، جیندے وچ قلعہ وی شامل ہے پیا۔ اور او وی اوندا پتہ لڳدے تاریخ دے اوراق اچوں کہ سردار احمد خان پرجاݨی نے او قلعہ تعمیر کروایا اور اوندے وچ اے وی مقصد ہئی پیا کہ جیڑھے بیرونی حملہ آور ہن پئے، انہاں دا مقابلہ کیتا ونڄ سڳے، اوں وقت دی ضرورت ہئی پئی۔ ایندے علاوہ وی تساں ڈھیر ساری اوندے وچ چیزاں ݙٹھین۔ گفتگو دا سلسلہ اڳاں ودھیسوں اور ساݙی نمائندہ سعدیہ مسعود ساکوں اپڈیٹ کریسن احمد خان پرجاݨی دے شہر احمد پور شرقیہ دی جیڑھی موجودہ صورتحال ہے پئی اور اتھوں دے جیڑھے پولیٹیکل گروپس ہن پئے یا اتھوں دے جیڑھے مسائل ہن پئے، او اساں ڄاݨسوں سعدیہ مسعود دی نال گفتگو دے دوران۔ سعدیہ، ݙسیسو ساکوں۔ شکریہ خضر۔ احمد پور شرقیہ دے حوالے نال میں ݙساوݨ چاہساں کہ سیاسی خانوادے جیڑھے ہن اتھاں عباسیز، سب پتہ ہے کہ اتھوں دی سب کوں زیادہ سٹرانگ پولیٹیکل فیملی، اوندے بعد عباسی خاندان دے علاوہ گیلانیز ہن، بخاریز ہن، اور انہاں دے نال ہی وارون فیملی ایسی سٹرانگ فیملی ہے جنہاں نے پالیٹکس دے اتے جیڑھی چھائی ہوئی نظردی ہے۔ نو ڈاؤٹ کہ بہاولپور جیڑھا ڈسٹرکٹ ہے، او ٻہوں وݙا ڈسٹرکٹ ہے اور ہݨ تک ہی اوندے ترے تحصیلاں ہن اور انہاں ترے تحصیلاں کنوں علاوہ اوکوں مزید اوندے وچ کوئی ڈویلپمنٹ نہیں کیتی ڳئی۔ اگر احمد پور شرقیہ آبادی دے لحاظ نال ݙٹھا ونڄے، اگر ایکوں ڈسٹرکٹ ہیڈ کوارٹر بݨا ݙتا ونڄے ہا، تاں اوندے وچ جیڑھے سہولیات نو ڈاؤٹ ہن، جیڑھے ترقیاتی کم وی تھین، لیکن او ترقیاتی کم آبادی دے لحاظ نال تھوڑے پوندے پن۔ جیویں کہ ہݨ گرلز کالج ہی، ہک گرلز کالج ہے، اوندی نہ کوئی اپݨی عمارت ہے، نہ اوندے وچ اساتذہ ہن، نہ اوندے وچ لیبارٹریز دے سہولیات ہن۔ ایویں ہی طلبہ دا کالج ہے، ڈگری کالج ہے، ٻہوں عرصے توں قائم ہے، لیکن اوندے وچ ہاسٹل کینی، اوندے وچ طلبہ واسطے لیبارٹریز دے کوئی سہولیات کینی۔ سینیٹیشن کوں گھن گھنو، سڑکاں the structure ݙیکھ گھنو، جیڑھی ہک سڑک احمد پور شرقیہ دی کینچی موڑ کوں گھن تے فتاݨی محلے تک دی ہے، اوکوں تاں کوئی صدیاں گزر ڳئن، اوکوں کہیں نے ݙٹھا کینی، اوندے اچ جیڑھے کھݙے ہن، اوندے اچ جیڑھا پرابلمز ہن، او اونویں دے اونویں کھڑن تے۔ اگر ایکوں بݨا ݙتا ونڄے، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر بݨا ݙتا ونڄے، تاں لوگاں دے مسائل یقیناً کم تھیسن۔ ایندے کوں علاوہ صحت دے سہولتاں دے حوالے نال میں ڳالھ کریساں کہ سول ہک ہسپتال ہے اوندے وچ، اور اوندے وچ کوئی طبی سہولیات ناکافی ہن، لوگ ٻہوں زیادہ ہن، آس پاس دے علاقیاں دے لوگ وی اوں ہسپتال کوں استعمال کریندن، لیکن اوندے باوجود وی جیڑھے بنیادی چیزاں ہن، جان بچاوݨ والے دوائی ہن، جیڑھے ویکسینیشنز ہوندن، اتھاں اویلیبل کینی ہوندے۔ سعدیہ ساکوں جوائن کرݨ دا، سعدیہ مسعود ساکوں اپڈیٹ کریندے پئن موجودہ احمد پور شرقیہ دے حوالے نال، جیندا تساں تاریخی پس منظر وی ساݙی رپورٹ اچ ݙٹھے اور بخوبی تہاکوں اندازہ تھیا ہوسی کہ 1748 دے وچ ݙوجھی دفعہ وسایا ونڄݨ والا، پہلے جیویں وݙا شہر دا حوالہ ہے، اوں توں بعد ول پرجاݨی سرداراں نے ایکوں آباد کیتے، ول عباسی فیملی the period آندا پئے اور ایکوں ہک خاص اہمیت ہئی پئی پورے برصغیر دے اندر، بلکہ ہک وقت اچ ریاست دا جیڑھا روپیہ ہئی پیا، او احمد پوری روپیہ ہئی پیا۔ اور بریک گھندے پئے ہیں اور بریک توں بعد واپس آندے پئے ہیں، احمد پور شرقیہ دے اتے مزید گفتگو کریسوں، تساں ساݙے نال رہوݨا ہے۔